Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Naat paak ka ek matlab do teen sher hazir karta hu samaaj ke liye. Jab Madine ki faza mein, jab Madine ki faza mein beqarar ja jayega, jab Madine ki faza mein beqarar ja jayega, jab Madine ki faza mein ki jab Madine ki faza mein beqarar ja jayega, tab naseeme faiz se, tab naseeme faiz se dil ko qarar ja jayega, tab naseeme faiz se dil ko qarar ja jayega. Aur ek bahut pyara sher hazir khidmat e samaat kal mein ki jab nigaahon ke qareeb ka mazar aa jayega, ki jab nigaahon ke qareeb ka mazar aa jayega, jurm ki bakhshish ka dil, jurm ki bakhshish ka dil mein etbaar aa jayega, jurm ki bakhshish ka dil mein etbaar aa tab naseeme faiz se. Aur ek aur pyara shehr aaj karta hu samaat kar le. Ghamzada aa jayega le kar ghamon ki daastan, ghamzada aa jayega le kar ghamon ki daastan, ki ghamzada aa jayega le kar ghamon ki daastan, ghamzadon ke waaste, ghamzadon ke waaste phir gham gusara ja jayega, ghamzadon ke waaste phir gham gusara ja jayega, tab naseeme faiz se. Aur ek sher hazir khidmat hai, samaaz karne ki maidane mahshar mein kaun madad ko aayega, mere aqa ke alawa koi madad ko na aayega, samaaz karne mohabbat se kehte hain subhanallah. Aur kise apni pukaro se gharz hogi wahan, aur kise apni pukaro se gharz hogi wahan, ki aur kise apni pukaro se gharz hogi wahan, ek wahi to hai jo ho, ek wahi to hai jo ho ke beqarar ja jayega,
ایک وہی تو ہے جو ہو کے بے قرار جائے گا تب نسیم فیض سے دل کو قرار جائے گا. اور ایک بہت پیارا شعر حاضر خدمت سماعت کریں. ایک بہت پیارا شعر دیکھیں کہ حشر کے میدان میں جب نفسی نفسی کا عالم ہوگا تم کو کون بخشوائے گا سماعت کرنے کی. حشر میں چھٹے جائیں گے اس وقت بادل خوف کے کہ حشر میں چھٹے جائیں گے اس وقت بادل خوف کے جس گھڑی میدان مدنی جس گھڑی میدان مدنی تاجدار جائیں گا جس گھڑی میدان کی حشر میں چھٹ جائیں گے کی حشر میں چھٹ جائیں گے اس وقت بادل خوف کے جس گھڑی میدان مدنی جس گھڑی میدان مدنی تاجدار جائے گا جس گھڑی میدان مدنی تاجدار جائے گا تب نسیم فیض سے. اور ایک بہت پیارا شعر حضرت آپ کے حوالے سے حاضر کرتا ہوں سماعت کرنے محبت سے کہہ دیں سبحان اللہ. کس کم دیکھے گنج دی سوچیے پھر حشر میں کس کم دیکھے گنج دی سوچیے پھر حشر میں کس کم دیکھے گنج دی سوچیے پھر حشر میں جب انی کے ہاتھ میں جب انی کے ہاتھ میں سب اختیار جائے گا جب انی کے ہاتھ میں سب اختیار جائے گا تب نسیم فیض سے. اور ایک شعر حاضر کرتا ہوں کہ جب میرے آقا صلی اللہ علیہ وسلم میدان محشر میں اپنے سر کو سجدے میں رکھیں گے تو کیا ہوگا سماعت کر لیں محبت سے کہہ دیں سبحان اللہ. کہ اپنے سجدوں کی خطائیں بخش دی جائیں گی سب ارے اپنے سجدوں کی خطائیں بخش دی جائیں گی سب حالت سجدہ میں جب حالت سجدہ میں جب وہ اشک بارا جائے گا حالت سجدہ میں جب وہ اشک بارا جائے گا تب سارا
پہچان ہے بنج کنجا سرکار کی آمد سرکار کی آمد مدرسہ خواجہ غریب نواز مدرسہ خواجہ غریب نواز منجھنپور اور حضرت ایک شعر حاصل کرتا ہوں جو لوگ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایسے بغاوت کرتے ہیں ان کے حوالے ایک بہت پیارا شعر حاصل کرتا ہوں سماعت کر لیں کہ ہم اگر جو نام لیں احمد رضا کا آج بھی کہ ہم اگر جو نام لیں احمد رضا کا آج بھی نجد کی دنیا میں پھر نجد کی دنیا میں طوفان زور دارا جا ہے گا نجد کی دنیا میں طوفان زور دارا جا ہے گا تب نسیم فیض سے شیر مکتے کا شیر حاضر خدمت ہے سماعت کر لیں محبت سے کہتے ہیں سبحان اللہ یا الہی بخش دے سید کو روز حشر تو یا الہی بخش دے سید کو روز حشر تو کیا الہی بخش دے سید کو روز حشر تو یا الہی بخش دے سید کو روز حشر تو کبھی سے اپنی خطا کب اسے اپنی خطا کا شمارا جائے گا کب اسے اپنی خطا کا شمارا جائے گا جب مدینے کی فضا میں بے قرار جائے گا تب نسیم فیض سے دل کو قرار جائے گا